نودر لي بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بلاي ودن يا باس قد بسم الله الرحمن الرحيم وعن سلامه يا امه الصوماليه ملك استي جوقتم سلامه يا سلامه السلام السلام عليكم ورحمه الله وبركاته سلاك بعد وعن سلامه يا كور رغويق ملك استي جوقتان وان كو سلامه يا سلامه السلام السلام عليكم ورحمه الله وبركاته لايف فيجن وحو كسبسن هي سدا تايتل كو ارغتان ان جيري ninkii ay dhaleen ee la yeelay ee abluwayn ilaa unuun lay aan ka bixin ee aan looga liseeyay booranto ay dhacday aan horey idin ku sheegay taala buur lagu hayay oo ay siyaasadeenayaan oo ay siyaasadeenayaan siyaasad bay dhex gelinayaan oo waan idin sheegi doonaa aan kamay sheekeyn ragga qaaday kay qasheen kay ugu soo magdhabeen aan halka lagu nimankii halkay marayaan sida loo galay kama sheekay maxay ka sheekeyeen maxay soo taageen garib leysle oo ay yidhaahdeen waa guddoomiye anigu goorta guddoomiyaha noqday garan maayo ninka gaashaanbuur axmed faarax baabiye iyo saamuraad saamuraad ba garib leysle ku wareejinaya booran ba booran ku wareejinaysa balaaynu sulanimi eega bal waxaynu sulanimi eega siyaasadeenaysa ee olola ka dhiganaysa ee laydi soo diray ina muraadow sac muraadow waxa waanu aragnaa istubidana moodi meeshu gobli taalabuur ba dhex joogtaa barkadaheeday weydiiye gacmadeeda aniga garan mays galo la maaha gudina laguma jaro ogow marka waxaan leeyahay nimanka halkaa ka nalacnalalahaa ee siyaasadeynayay ee inantooda inantooda kale toban baa guri aad jooga reer cadaraah uka hadlayo waxaa soo qaadayna eeg in gaab in qof aan dembi lahayn dhakada laga saara maaha koob iyo toban nin oo reer biniina iyo laba nin oo baabukar axmed oo reer cumara bay ahaayen booya waa maxay dadka aan dembiga qabanay dhakada laga saaraya ee gaashaanbuur axmed faarax dhakada laga saaraya ee faahiye faarax iyo beylo faarax iyo dhakada laga saaraya waariya عبد الحليم عبد الدون احمد حي وان شقي الهي كلهين يا محمد احمد وان شقي الهي كلهين وابكر يا بنين وي واني ما كاسكور وريتشنا يا دحي حبان نغا نوب اللفنة تنبي انا نقابين لكذا هنغا نغا نوان ونون لولبان كان مخرين ندعا مركا وحكو الصميصان ويا نغا ميش الدقل بقول شيرو هورينا وانا دي الشير بقول شيرو هوري اياري دي كدقي وحن imikaba ilaahay haddaa garanaysaan iskaga soo baxa bal hadda ilmaada reyaaleega degaan uma lihidin aabihiin kuma aasna awowgiin kuma aasna ehelkiin kuma aasna uma aanowdaan reer walowba gurigaagii iskaga noqo inta taalabuurka nacnacladii kacaysta ee baaqigiina haray dhulbaanta xoolahoodii way ceshadeen kuwii idin la yaallay hablihiina qabay yaa dhacaysa waayahay taas horta waa taa oo waxa waa la ololeynaya kulmiya looga ololeynaya taalabuur iyo qoomalu anigoo kale maaha ninkan le guddoomiyaan hay gaashaanbuur axmed faarax saddex sannadood ka horbaanu irini magaciisa isaga iyo kii kasii horreeyey kan magaciisa waxaa layaa xaquuqalin iyo garbilaysi sida u garanaysaan ku-xigeenkiisana ciraash baa layaa laba nin oo gaashaanbuur axmed faarax ay u yimaadeen macal guriga waanu xidhna waayo waa guri siyaasadeed maaha guri reereed ninkaasi laba nin oo gaashaanbuur axmed faarax oo saysta u imanaya wuxuunaya xaquuqalinkeena hadda waa loo doortay waayo waa siyaasiyiin waxay u shaqaynayaan ina kaahin cali hambo ninkii hooyadii riyaar raac jiraa biina dhoobiga wax aasay nimankaa gararka waaweyn ee caloolaha barareed moodisa pacific iyo atlantic iyo indian ocean saa u ruxmaya dadkoodiina macaluuli kala goysay ina muraadna ilaa burco ilaa iyo nasiyo uu seerayaasha ka dhigtay waasi waxaanu aqbalayna maaha orodoo nasiyahaad ka ololeynaysa inaada ka olole waayahay taasu waa qodob oo waa boran iyo nacnacday la soo fadhiisatay waxay ku leeyihiin booran baa booran ku wareejinaysa yaa sacmurada wanakii diray
نمك هالك حاجيدا كدري أيا أنك الدنيا إنه نوب اللف خوران جو كل شيء مش هو عالدي هز هل ما ذي خيال ميريا هز كو إيماننا خوران هو عالدي كل شيء عالدي كل شيء علي نم ولو بواحد أجاته وح الله له واحد تاني صوب حيان هالك أو ما ضلوش يجي وقاعد كل شيء عندك سطاس وياي بل هذا إلى اللي جيست إلى هيبة إن كل عري إذن كأرو حيا قول لي إني حلدين إيه حلين تري اللي جيست مدد وحلا لي أدم ويسح كسجدان لصلاة هل نعن عليها إلى هيبة إن كل عري مصياسة بقولي كوتربان إن إن أنت يغير كده حال صيو ومدو ولا راعو أو وح والبلد دم ببسو أو حال الجي هاي هذا مستحيل أسوق صنيع ويو مبقى جو برع على قصي يعني برع يا لقصي يعني إلا واحد سيلا سياسيين أي سياسيين يمحى سياسيين كأني لا قم بيا هاي دي سياسيين تو كوي حاجية ده كل رأي ميانه إلها واه غير بنين بهالكلام رأي غير بنين نوح كده بيجي هبلها جيلو ده أنا لوكا اللي سينا ده عن بلا إن سولني ميا إيه نديه الموت بلا اللي جيس الضباط بشر على سيدنا نبينا محمد وعلى ال محمد وصحبه وسلم المسلمات ما في او تعرفوا وين زبطت ما تو تعرفوا هاي السنه يا الله كم بشيل لحال والله كنا فريا لا باتن وحاول تشوفنا ما قال لا تعال لبون يقول تعال لبون انا ما بشوفنا وحاول هكا بتشوفنا وضيع وقال يا اللي ما سياسيين انت بقى وكشوا شيء هذا شغله haba shaqo way ka soo jeedaa haba jeelo isku ma jirto ilaahay baad been u sheegtay haba jeelana ma dhicin haba jeelana ma iman reer binin iyo abukur ahmed baa dhacay maxaad haba jeelo la saaraya war wax walba ma islaantan idinka ceyn baad bukoon laga saaraya idii dhacday tuugtahay ee hablo hooda dhacday hal sheego yaan been ilaahay loo sheego wariya halka anaga fadhina wallahi baydan talaabo qaadayna iyo billahi talaah nin waliba sidii uu galay gumaradeed maal macnaheeda digaysta irrina ma hadin habar jecel weyn habar jecel xaqay ugu timi bal ilmaaday rayaalo ilaahay baan kugu dhaariyay bal hadaan idin idhaahdo wax kasta oo nin xumi sameeyo habar jecel waa in hebel hebel هو غير هبل هبل بلكو هو قايد كيس كان يكون بحياه وحوي عليهم باش راه يهضروا هاتي باش راه غير عليهم والمعرفه اللي مر عليهم لما لو يرا با جيرا كو خدم هو حوي جيرا سو كحشتي شاك غير ولا لينا قال علم اللي عندي ما عرفوا ولا شرينا وغير لو ولا شرينا يا ساك كنت ديك عشان نور احمد فارح بلاي كتايك بحال الخور ريتشينا كنت دومي كنت لك عشان نور احمد فارح احمد العدلي محمد العدلي ياسين بحال الخور ريتشينا بلا دايقة نيك الخور ريتشينا ونيك انكي شاكيني حقوقا قريب ليس وغير كان وي وابكو رحم اين انتو ضد كان وين مرادو وغير بنين وانتك العي كوب إيه طبعاً غير بريني اللي بقى بكرة حمدوي محاب بيت اللو الشيخية والمحاب تتك هبرش على اللو قريني يا قدرت أنا قبل هبرش تالبور بان شوقنا تالبور هذا المدوري أبكر حمد باو ردقة غير من ملك لو دير غير دي منور تيو ودقيني لكن سمت شورتي هو أبكر حمد يا هذا المدوبة يالا حقا نشيش عدا كحيقة حقا بالعلن لا كحيقة حقنا بلديك باك حيه مركاسا لغا اولولين يا سياسه لولا الى الى دغيست الى دغيست الى دغيست ان داي مودي بحاول اشيل يا جيله هو انما دي كانك سوف فري جيله
ayaan darada reer Benin haysta ilaahay baan kugu dhaariyay dor maanta lugtana ahmed xasan muuse lagu tukanay ahmed xasan muuse oo daareeyadu ka tagay garanaysa maantana reer Benin ina muraad baa idaan u burtuura reer ilaahay rubay maana wax ma ka haraya madumlaans reer Benin wax ma ka haraya wallahi baan xubag wax leeg midinta leeg wallahi baan ku haray inaanay sanadada inta reer muraad hor taagan yahay iyo qaar kale oo aan garanaya ilaaha macbuudka baan ku dhaatay waa rugmad weyn waa rugmad baba baba ilaahayow ilaahayow ku magan iyo galibleysa oo guddi beene bal goodshaad guddida noqotay ayaad ka soo sheekeen xaq u qalino الله أبو سعيد الجدي بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد صلى الله عليه وآله وسلم ما تسلم الشيخ بشو عشان يلا وطن وبشي اللي حد لابد تكون لي أفر يلا وطن ألقى وحنا أجرنا قيل بيش على الاخر هذا غير اي له هي اوليبا المعهد الري حاشي اي لي ما بغرنيا ارنكي سان او جوغنا قيل ان ما هي سو كحي سو سو دحاي وا مركي انو ما قلي قيل لو ودو قيل المعهد الري لو ودو وايس سو كحي ما عذره يا غير عذره غير كيغا اي كبدي وادليو غير كيغا اي كبدي ودقود وايهي هداي كبديه واد اوغيد ما حد قدرت اللي واد اوغيد ان غير بني واخ كلا قبانين دغال لان وغليني ما حد اوغو ديرتي قوري لغوت يا ودادي هرقليس بعضياك هاي المادر هيا اللي دول بحانتين ماي قيلين لو قيل كمان سوق عدين إن انتي نالا تالي عانها يا عدايس كيدي كل سيسي يا صور دعديني أداد سيدا باو قران السو ما هاي دين جي بالقوردين يحلي وروحان اللي من باس سميهي إناد على عشو إيو إعين عين إيو ويا يا ها هي وحي اللي نالا تقيين وريان انون لي ان واحد لشيء ان حسين حاج ابراهيم حاج احمد حاج ابراهيم بقرنسه ولا شيء كو الربع يا ان انت ويدهي يا رير راغي انت وا تبلهودي قبل ان كويغي وحا ويان ما يقاني لبا جير با رير هاغر نيك رير كان قبصده ولا حبش عليها بس اسينوتي هي مدو ادو دير اي دليو ليهين شير كمانتا هلك جوغا مرتا لا يداو وليبا شيب خليرا احمد فاح دليو يلا ولا هرين حضر رين اي بوري هي كو جيرا حاجه مالينا يا تبرينا انك يا أبلها إلما حضران كهرلي تفير تودي واحد سيدة لأينا ويفرق بليه لنتك بيض أنا بو إسلام ليه ديكي
اعتراف وحيا والله ما جرتو اما بطسي اما برسي اما بطسي ويا خير الدوله ما نقضت واحنا بلا وريقسن واساقيه سعولنا ويدي هيرك امدي كل دغنيت اياد ماشي كوبا بيس جابويا نفعين وكيل على السن جي ورينو يقويه وريس لاشي قاتل ورميا حركه ستي سيدي لو اعترافيا واحد صور قضايبك هيا لا يونايتد نيشنك يعني حتى سالو بوئي شامع موسى شامع انا هايدي يسيبو وطا واحد اسمه صعونيا ومالو والله باني صعوني اما مت كريستان فيديا والله باني كصعوني تاسيرو وطا مدك هلا وهي نوغنا هي ان سند كان اني ميسانيه دي حني بنت هي وبرلمان حني بي ريسك اللوحة من حني مني عن دي شابه سد المليون بيقول كرم قال لي قد حساب سد المليون قال باي هذا وين ايضا هبرش على الله قرم ايو كنا الله هبرش على الله قرم ايو وحس ايا ايو دي ده يو والقديل وابن سد المليون ايو لاني قال لي قوي عن وصيح الرجال روح نشاف بسيك الشغل ساسيكو حني منتي تاسنا تاسنا سيداسيكو حني منتي مركا الماضي ريالو قلت واحد نحي سواحا إيه واحد مشى تاقنا ودقار كيسيو نحن حصناي قاشنبور أحمد فارحنا بختي قو حلالة وحنا كشاقنا بورند والله بختي قو حلالة بليمك كوة تالبور دقن بلاه هم يسوه كو قبتا واتشلير عونسا ما قررسا تاسنا واتا مدك هلا واحد نشال الجاولين ننكي مساجد كحارك الله قلعي حبارها نفرنا هي أو وريجال سنو يلا إثيوبيا كهنا له هنا له وده الشيء سي أو إرك يطلع كباو فولي أو أد إرك سنو حكوا هذي ويا هي الصومالية ما ننتي كرم وإثيوبيا وعربي ee warqada ka saxeexanayay isaga iyo abi wixii dhacay wadarka social media ka dhacay ee aaladda ka dhacay wad ogeydeen muraal dilac inuu qaadnay wad ogeydeen waa yahay ninki Soomaaliye matalay markuu leeyahay Ethiopia waxba uma diidanin waxaan looga hadli waayay ilaahay baan ku dhaariyada ila waxba la isweydiyay ma eeg ninka Isaaq nasaasa loo eriyanaya نكه هوية إدلة أنا كهاي يماتو أنا كبدية بره بسينا يا إيه سوق سوق عليه مكب محارك ما تبان لقى عليه دوني يري قصب سوق لا يا ذر كيسه إلهي بنقول يروح كار لي ماذا مين سوالي دم منافقين هاي أخر نعيب أنا هاي واي خلط كعدة وده هدار الشيء منافق منافق لا إلهي كقايبات وح جور جورتي تولدي سوماليات كهيستا ele aniga ee Ethiopia waliga ma maagayno aniga hay kaalay ee Uganda u tagay ee Turkiga u tagay ee cid walba u tagay ee yiri heshiisiya aniga ee hilib ceerin ee baryo tamaya ee doole anigu waxba uma diidanin maxaa looga hadhuwaa bali sheeg yaa ii sheegate waxan koranka loo eriyanayo ee gurguurta loo eriyan waayay bali sheeg Soomaali اللي نكهة وإحنا مسيحي كره وإحنا مقوين كره مين عشايب هاي نكهة يسووا لي ببريوت طبعا يدي إيه أمد له كيد يا وحل لغة لحد لواي منافقين الصومالي الصومع انت أسيراتين يسوء من كرمين لأنه مالينية يا نين ولو با gurigaaga waxa dhex fadhiya hadaan ka hadal oo guriga kale aad ka sheekayso waxaad ogaatay munaafiq munaafiq dhalay inaad tahay waxaanu koran u eriyanayno ee ninkii dhamaa ee Soomaaliya loo dhiibay ninkii dhamaa ee wadanka ka mas'uulka ah oo isagu waxa sameynayo ee dhulka iibinayo xabaalaha iibinayo laga hadli leeyahay bal noo sheega anaga nalo eegay khalad kanina كورونا وخلط
حسن بن حبالة فردنا وخلت كيس واصح لعدة كده جيسنا سوار ضادي ويانا عدة كده جيسنا ويانا يا بل عدة إذا كده جيسنا ويانا نكاد لما يود كي إيبيي إيدت كي إيبيي هبلي إيبيي لقاعد لماي كورن نخلي ودون إيطوبيا الإيرلين شير يريو يطلع كان يشير يري نكو قاتو لو اللي يريني داد باد دقن إلا هيكو أبوري يا مركا وحان لله سومالاي انت تسلاتين إلا هي بيدو كتلا إلا المقع إيا نصب نمو إيا دلنمو إيدين سوهيتو انت قول قولت داوانا سان نكا دور سنية قعانت الضوبانا إيا مساجد دادا كبال لقل إيا حبالها فرانا إيا إيه آد أركتالي محام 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 أنا أباهن إيه آد أركي سيئة بوهدو يا مربع الباب لقاح إلانا إيا مرا إنا لو ده الله واي أنو كنو مكر سيئة وحاسو بي عجيب يا تاسي نواتا مركاو عن لأي كورانو واللقاتب هيا أم حالدان مساكين تاهي آدو ميري ميري سانة سودر كي أتسوقي واهين كبلي لقيستي نكو قبني أت كبلي لقيستي يعني سوقي لإسلام لدى عدراف بيزي ده هو يدد بيكتا عدنا خير ما اعترافتو عدنا خير ما اعترافتو واحنا يوضنا نكينا سمطر كوشة قيستي أيدي قحي يا أغنسيغ أغنسيغ إنا سمطر بأغنسيغ يا يوكيرين يا مرك أوعد الله قلت شيء كذا صعطه الماذا هي رواتها وهي هي وعن الله يعني ما كا تلبور شغله إلى أبكر عبد الله وحلاقة قاضي عين كنا وحلاقة قاضي توك تاه قبله ضي كل عيا يا قرآن دو كوش شرعية ده سوى شرعية دي عن وحكة سوتة أنا هنا يرو سوتة إن لدعه أنا قلنا لدي عشري ما كي وحسبية بورتاس هو أنا ونو أقو قاني جو باباني يا ملا شم بقوله حالات برضو ما تنا كم مكان وده بورت ريقاتي يا أنا قلنا لقنا إلينا قلنا تجني مركا أبوك عبد الله كلفته ما أنا لا سلمه دو وروح عايز كسر صار ويا بحول الشيء ذي ما شرتو ملقوه يسلا بحول بحول بلقوه ملقوه قبلي وكما نوع قدنتو بداي قلين رير بني بداي كتشره بداي كتشره مركز ساكا وعن لايه ويسوق قليه نما يهو انت ساساك يسوق قليه سي وعن لايه نما كانت اللبور شوغان وحي اوه الالاين ايان حس بيقي قوم اللوت نما كان قاشنبور احمد فرح من لايه نما لان بتلاه ماها لبتوك وتوكتي رير بنين ايا توكتي ابكر احمد كوريجسي يا عيد كلا أو حبر شعلة واحدة مشتو حبر شعلة كلا واحدة إذا كذا الله يسكت صار يا مشتو ثير بنين يا بكر أحمد بيه هاي اللي بدي توك إيه هبله هذا صار ده أي جيله ده أي سكور يشين أي مكانه توك ثير بنينا يا توك بكر أحمد كور يشين أي وسيمبل ما بقول فوقيني سيدا كوس أحد أو كوس أتوس كوس واحدة أو كوس وتوس يا ما جرناش صار مركز ساكا إنتاس أي علم هذا هي يسوق جلسي وعن كل شيء يا نكي حبناي اسمان عمر طالع نكي وحاء استيف راين دوفل يا نما كلو عيدا جرا دراج سكا عيدا جرا إيه غير سيستا سيدات دي بورن تبا يسوى يسطو حبر اولو او ما ايمن حبر جعلان او ما ايمن وحبا يينان شي كده بدلين مقرن ايسا يا بلالكنا انا ايقنو هلوان ايقبا وحيسو قلسي نعا لعي وحي لعي وحي لعي وحي لعي
واتهاي شغده لما هاتني مركايل ما ده ريالو شكدو هلكاس ايي سا كمريسا او waxay ula mareysa inaynu maalin walba propaganda iyo been la soo fariisano ya propaganda iyo been inaynu la soo fariisano ya بسم الله والحمد لله وايه شيسكا مسؤولين تيجي قدومي يا شيء وما ده حس في كل بيعك بدنا كهذلان وحول مدي هاي ناقن لجورسن ولا مهرين ولا لي هاي ويهدر وعبد الرحمن عرف تاجيري كره وحس تاجيري كره وقدومي محمود حاش تاجيري كره وحجرك ومضى إياه قنط إياه علم مضى إياه ضدك أهله عقلك هاي تاجيري كره مركز وح أتصور شرمة كورس أتقولها كيانتان ummad Soomaali ma laan ma soo bandhigteen waa maya maguurti baa soo bandhigteen waa maya maxeer beegti iyo aqoonyahan baa u bandhigteen waa maya magalo baarlamaan baa u bandhigteen waa maya waxa la taageeray ila diiday horta sheegaysan waa maxay taas aqalida waxa ina ka shaqeysaa baa u baahnaayeen qodobadii maxaa lagu soo heshiyay halkee bay noqonaysaa Itoobiya meesha la siinaya heshiisku waa imisa sanadood ma wii qaadanaysa ما دكتور بيك حدّي جسّاني صاحبنا بربرات في كده إذا يتجبوتي أي نكحبنا ويتوب يا وحقة بحان محي سومالي لأنك فايدة إذا دنت كتير تام محي طاي هل كيوي أيه كت الله سؤال فربنا بقى وين لقيت جوابه أباهن يتوب يا قوم يكون واقع س اعتراف كأليه هو كيني سه إمي صدّل أكرا على الصعدة يتوب يا مكان نكون يتوب يا ده اعتراف سوى أوي ورمضان يا معارض شوكتة هرجيزة أي الله ما يرى يمك، إمك واحد كتيران، كل الذي هو ويراي، قولت هتاني، وحصل الله ما يرى ما يرى، سورة لا مريه لقبنا لقيستي سوق واحد، إجوبنا يين، ولا سوق لينية، نمان أتصاب الله كخيرني والله كديعيا، بلا تيجا، ما كلا يا رب ساسا كورن كي، محام كورا هداي، محام كورا هداي، يكي هو يدي ريا رأجتي، محتي وحصل يو كي إنا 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 حين فيه، يو وحيد سمعلي. قولوا يا شباب كيف بدنا نعرف السنة يا مركز الله نيا وكون ما كينا اعترافي وحصل اللي قلناه ليه بين يبلاي اللي قلناه لي مركز إيه إدول بمن لقي دين شغلي فالوحنا وضان وحيهين لقيسو هنا هبل ميجا اعترافك سؤال هو بهان كل مين يروك جوابه موسى مرة سيع عري مرة سوع عري عقلية دي إنه موسى سمال لو حد شبيه وادي أردو مرة سيع عري مرة سوع عري سمال لن عيدا كيدي سياسة دي دي أريمة دي بدي تي جودة هو حبابي تي قاشان ديجا وافردي دني ماذا سياسة الحكومة ده ما تشوكتها آن إسقابنا ينين آن تلاقى هذا ينين آن تلاقى ينين تاسا كنتي إن سمال لن أهل كهجر مانتا وحنو بهانين وحنو بهانين ما كلا لها ور أرنتا أن وانا كل ما ينو وحين جلافتي قاد كي سيسكو إيه مدحوين ودوني شركة إنه كان نقطة قاد كي غيبتي إنه شبوتها وكلها وار إيدا وار إتلاقيلي وار بقولك شنيا تونا مع الموضوع قادو وح إنه جابي كوي تري وقلادة كوسود أي وح إنه جابي فيصل عبد بوتر أمانة محبوسين تيان لشرقولين مركي ولها إنه قد أي قلادة ده ينا سودينين وح إنه جابي تليه إذا ماذا قرنكا ورسنجليك كلها ماشاء دون تان قبتو اسكتها وح إنه جابي قريه وزيرا ده إيه لودري إيه أدو قيدا ها قلادة ده كوشيرين مقالة أسوديني وح إنه جابي ما هذا الكلمة حوينا هاي ها وقين يجدين بونو كات كان جري وحين الجباي ورقاضو دستور كقولها برلمان كأي الحين كي يسود الشيء ندور شوين كا أي ندور شنا كوك اللي برنامج قرا قرت قرت هذا وكوين الحكومة ده كوين يسي وحين الجباي كلا دي دي قد كي دور شوين كي هراء وقت كلا دوري اللي قلوا ميو وحين الجباي ورموسه والنبادي نودع وحين الجباي وردت كنا ووردت كنا سومالي لا وحين الجباي سلطان جراد شامعي جراد اسمه عيل مقالة هرجي سدح هذا هو ديال كلاوي هلا نيجي إيه وسيرة هذا هبرج على كوجي إمرية نا يقولها عيل ماذا حويني إن أطلع كورن تو وحلاسيو جرادة دو خارج لقى بحياه بلو بهي أفرج طبعا كل أو دولار أو جرادة تطبع جرادة كم إذا لسين شري سومالي لان أيام ماذا حويني إن جرا إن جلافتي وسياسة هذا تعريم دي بده وتعريم جودها وحا إنه ما أنت تكتر كورن هاي عالمك وحا دورة تايوان سياسة هذا أفسد تايوان مهوب يكون سياسي
ما تيجني كي كسيسي ما العاق بي كسيسي ما هو بمحي كوكي انتي تايوان وحال عرادي ان وضن كميدا شنطة قرى ماذا ميدو بيكو جراء او اوود وين لي في طبا ورك له اوود وضي رغاله وضي سامين تودنا دلال كيش تايوان اقوان صديك اللي في ان سيديتا دل او كميدا هاي كم نقضان اياد سكو غادة سياسة والله خمارة لكن وانا دوحنا افسطها ما حد جيش في تايوان ما صدح انا عدادير وطهي والله ادري وحلا صبرو انا عدادير وطهينا صفير الله قريقا منو دافسني رحل لك تايوان مدحويني وادكو فرشيلة تايادي قيو حقولها هاقا وزير دوبا وحاني توبية كشيكيني سانا وإتوبية والدولة قديمة صدح كون اوصن دوت سوچرتي خورو مركي دا سياسة دا دانتا ايلاد هاي عد هاي وهاي استرون كان يقولنا على وادل ابا سنين تو إليهين انو يهي كابا باري ما يعني وحكو اركان وحي رايق عانتا وقويا رين هاسي عراريني وهاسو عراريني وما دوسو بندق وحاد لي ضيها ليقو تاقيرو قرب اعتراف رعية، إمس هذا لو كان على الصعدة، قرب السفير أي بوحائر كوي على نينا، قرب علن كينك تاجيزة، قرب أورانا يساو وسي أوفيش على وجود واقعية كما هينا رجل سارها، عدوم بأفكا عن نجيرية، قرب أفكي سكورنا يا أي دو ضيد وكسر سنتاي، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كاسنا وها كوا فلان قاية كورن خلي، ويا هي اعتراف إنتو إركو إنوشرو هذا هو إرك. إركاس إنتو إنوشرو يعترف إنوشره إعتراف نكي كسي حدو صدح إيا صدن صندوضو بينا ألوغو ديوغو حان كان نحسنا كيدا شي إبين تالو للاي إبين تاكو كوري إبين تاكو قرسدي إبين تاكو للاي بالحقو قبنا إيا هدانو اسميرين إمكا أوران وارهيدي حقام كسعودا إلي ما هاينا سكا هلا او بين إيد مدو او كوكا يعني او بين تي هرقيسين تلقى سوح ولي برعيل وقوصو دادي ما هاينا تسوي دي سوي ورايا اللي نيكا كود دي دي سكول كاقي شرم مني ما نيكا سا اعتراف كوكا يعني او دولت كول سي وما جوابت كوتا الله وما يدي وانيكا اقي حولا هاقي النولا كونا ايه بربراء يا أفري يا فرت الكفودين السوق على الكروي اللي إذا شرح سنو صدق مليان بانو قاب حينينا إلهي بان دي كل هذه مخد بين تاكو وضن نولاتا إيا إساقيين تا بين تا دي عروتا بابين إسا عروتي ني يا بابين إسا بالسؤال سويدي صدح إيا صدر صندوق يا حل كافر دي ما هو نكي أقو سرريي أقو هذا الكمعانا السود السودان هي نور السودان مركي لك لقويني نيكي وسير كهرمات دبت دوها مش عاسي معين مقام صري يعني لقو سولوي اوكي حمرو عراري اي مكتا صنوضي اي وضالي كبيري كور رم رجو بين اي برايو اي بروباقاندي انا تران نبتقلي يوم بانو سمي سنة يوم نبتقلي دينا فرايك بحد وديقار كي وديقار كي بورن سلمدو لو عري بورن جيري لعلي وجوري لك لعلي ليا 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 سامي مريد والله وانا نوبعني ورير بنينو وبابا ايانو بلالكي مران بينو ايغيني ورير بنينو وبابا ايا حالكي مرانو بينو ايغي ماشي ان مريد وبورتوك ايه خير لهي روغي ويانت يا انا حسن موسنا بالكهر جناس دي سيكا عرين كاس يا مرقا ساكا ورتا انت اصوب من قصو قبل قبين يا عن الله وحيد عي وقوة امدون بان يدي شغية ام حار كان لهم ما يريو ارجيز الله قمر مليه هتير قولة هتير كتشر عنيمك مون بان يدي سيقسي الدقية بريتانا والحي الله تنكي تون ما انت اصلي نوضا لان قبل ده وقوي يا ما انت اصلي ايه نولانا مالتا روى مالتا يدي 18 ميجا شجع ومالتا ساق يا مالتا ساق وي لكن سلح يلا باتن كاتون يا قبل ذا وقوي ودليل مكان يكون هير وقوي بريو توا مالتيني
وعن لايا مالين تا ومالين تي إلهي بلقلي نقاك حيي إنك أيو أوي نمك يساق إنك أيو أوي أنا دفار كي بلقت لي ومتك إلهي نقاك حيي ما قرر إسا إلهي وإنقاك حيي إيه إنا يريه والأورو دو دفارو إسكاقتك ماش مركا يلماذي ريالا وصاكا وحن لايا وصاكا يسوقري وأنا دين شيغي ومدة وحا أنلقى نلو إريانا إيو إلماذي ريالا إيه كورن دخلي إنو إريانا إنو نكن عالن كي سومالية ستة إيه أمحار كدور سنة يباري يمر بكواني سوكين تاقي وإلا هذا السيئة إلا هذا إلا كنو إنو أرقنا بواب التوقي إلا هذا السيئة إيه خيامة حن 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 إنو قوضة محل لوقه هدلي سومالا سومالاي محل لوقه هدلي ما قرر إسا مركا وكا بل أنا نو دونو أبو كركرية أبو كركرية واللي من لقاي ستان أبو كركرية واللي من لقاي ستان شقتي ما تشوغو ان تاسنا واكا سوقتي درويش كيما سوق انا يا درويش كي درويش دو فربدين نكي هوت كنو فدي ريح حلالن نكي ريح حلالن ما سوق انا ياسو ابو حلالن ها حلالن ومغالدي دي وي الا وناك سنه مغاسيد كان الله يسينا يا لك اور حبار الهي وي قبان حبار ميدان خير كوبا ويسن خير ميدان كوبا ويسن يا رير مراد بو بحي خير ميدان كوبا ويسن خير كركريه ما هيني يا هذاي ورور سنت هاي واجب يدا كما يلدفتن يا ما قرر لسان ويه كوران دخله قران داخله السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام يا كوبا مغاي غوا محمد وقال اسمه الله يا تركيا مغاره انقره وحنا هيك شبانكي دي دحيه اديق يا قودا له كل غبي او كجبن كل ناس او خساره بدني غاري خساره اس او لو قياس الى 15000 دولار مركاس وها ان خبا ina wax kula maareeyo adiguna 15,000 ee dollar aad gacanta ku haysato hadii kale oo aad haysan waxba kula maareyn karo waxaad galeysaa xarig markaas waa inaad si degdeg ah u timaadaa lacag aasna gacanta ku soo qaadataa gobolkaasina kubru dhacayaa kaasina kubru dhacay wariyaarehe wax iska naxayaa ma jiro nin waliba meel buu shita لن ولا مهل بوشتا الا ان هو يبا وانو ارغنا يا ما قرنا يسا مركا ايل ما ده ريا وعجاي بلن بان لو ايغي يا ان انت لنا ما حيلاده تلو انت كنت بهذا وحنا اقدار
رنتا محلو ديدا وحشرة مقلا شيبو أيوة سلقينا بنت لقب صغير فان كل اللي نكشو بيني فلا يو والله واحد جاي واحد جاي بوي واحد جاي يا واحد جاي بوي يا ساكا انت سنو كسو قبل قبلنا واحد نقول أسعدك أنا دي الشيقية بريتو هي مقالة هرقيسة وحايمان دونا شيكويكي بنتها أم حاري أورما تشوغو اللهم ميري أو تمال لغا حيري أو سول اللي نسوغلي أو اللي يهي أقول سيكي بيسده وهذا السبب اللي نقيمي وفتك سوى دكتي هذا السبب يا تبهيو لغا تبهي انتي سعوني سا كارتة دكو علي وادس نقصد مع صوص على إبراهيم دوف لنا وحق بصدق سرطان كل حسن كوالي بالقول على الله يكبر هرجيزه هو بالماش هو عين حسنا يك نكي هو يدي دلي إلهي بعد كل هذي وحنا حسنا دي الشقية 1994 سجال أي كشرته أو أي واحد بحيان طانيو يا سلحري أيه كورن كنوا كي هاد ده وسير كريمة بوده ده صدم بالقصوري دراول يقف كبع والله مشرو دم هالقصي فرجيت الجوروري كي هو يدي دلي أيوة شقينية ده كيسير دجالة مين هو الحرية ودوفل وبرين دوفل ما قرأ إبراهيم دوفلوي إن عمر دولة سجل على العي أو قشطة شعر كي قرن يا قرن أول دكوا شعر عد لا دريا مترتو حبر أول كوي من سام مترتو قرحت سبع لا دريا هبريون سبريون سبع لا دريا إذا قال لا دريا بورم با لا دريا طاهر با لا دريا سريون سبع لا دريا بعيدا لا دريا عد ساس يقص عن الساس السلام عليكم يتعلق يا لما تكى واحد كسر خربا يوروا ما هينه وكل الجهاج يو دبلة قوي محل كسر عفيان كي موسوعة هم اللي يعرف كي يو ولا ويجونه ودي دبلة قا يو يابانسكا تسوى ميت بتكلا سكورة كونسل كا يا سوامردو كرامي بيجوني بدي إن مانتا أنت على ذا الفريسان يا سكورة كونسل كا ولله إذا ما أفرقنا بعد قبل الله بحصان على أوتوبيا أنا في شرق الدفاع سكورة كمصل كنا صدق ده وغفر إنسان يا أخي تاني بقى سوامي سكورة أكيد متقارب من المدوبي أصلا يا برا ورا كاي سوينا بنعرف شو سوى في العالم هيد سوامي له وتيجي تقال كل كده شو اللي حاجة أوتوبيا أوتوبيا دوار لو بقى كسر قاضي سيستماتي كالي تقال وفنتي قشيسان وين oo hadaan ku yara dul maro in dagaal fagu culsi waa kan ka socda ciisa ee dadka faraha badan la saaray ku qabsadeen ee hada ciisi iyo maamulkii dawladda Soomaalidu ay dib u celiyeen indufa waxa yimid ciidamo military oo Ethiopiaana oo diiday inay Soomaalidu gasho indufa sida warka ku hayo ee halka arin tension weyn ba ka taagan ninkii ciise xiyaarka ayay noo rabin jiraa duu halka warkeed ayno keenay way saaran lahayd arintaas oo aad baa la isugu haystaa oo Soomaalida wax laga ilaalinaya jidka laamiga iyo tareenka iyo dukaas oo dhamaal laga ilaalinaya laakiin Soomaalidu calfartii si fool u jiriyeen maxabiis badan ay ka qabsadeen dhaawac badan ay gaarsiyeen dul aan 100 km ka yarayna dib ay u qabsadeen saddexdii magaalada Cundufa iyo Cadeeyta iyo Garba ciise saddex riba maanta way haysan lahaayeen laakiin ciidamo military oo ugu yaraan 12 gaari oo uuraala iyo tignikadoodii ayaa meeshii soo galay dufaysadii Soomaalidu qabsato dhana waxa laga helay qoriyo aan shacab ku lahayn oo qoriyo military sida qoriga dhishiikaha
waxay sameeyeen waxa loo yaqaan in intay dufaysi Alex sameeyeen bay dufaysi waxay ka soo jeediyeen qoryo ah in dhashiikayaal iyo baroono dhulka ku rakiban marka dawladda Itoobiya marka ay Soomaalida ay guuleysanayso halkaana weerar bay ka soo qaadeen mooyale waa kuwa soo weeraray dorato mooyale dorato aan dagaal ka dhacayay askarta Itoobiya ka lagu laayay Soomaalida qaar laga dhaawacay marka waxay ugu soo marsoodeen wax alaaliyo wixii ashuura aadan shay kasta bal xabad xanjaba lagu oranayaa kee warqada ku soo galatay xabad nacnaca lagu oranayaa warqada ku soo galatay reer xooluhu xaraysan yihiin bay Itoobiya ku yimaada ma la oranayaa xoolahan sharciyada ku lahaydkeen 5 million wixii ka badan oo bir qiimaha gurigaagu hadduu yahay shayga meesha ka keentay iyo lacagta bangiga Itoobiya ka soo saartay sheeg bal dooniya guriga baa laga dhacayaa marka orodadii waxay keentay system ay xoolihii Soomaalida ku dhacayso reer miyiga bay xoolihii ka dabeysanayaan dukaamadii bay raranayaan marka qolada mooyada dukaamadii baa loo soo kacaystay baabuur waaweyn oo waaweyn waxaad ma inaan garan lahayd halka degan war waxa la idmacaan ka anagu maxabad xansaal aan qori karayna iyo xabad nacay iyo xabad bakari caano aan arag reer miyiga ka galamay okay baabuurta dowladda u soo geliya way dagaalameen halka maalinta baa dagaal ka socday waa oromo biyo oo dadka nacaya Soomaaliya geeda waa kuwa ciidamada geliyay maxay ahayteen gobolada dhexe waa kuwa geliyay waddan waa kuwa ku soo socda marka dagaal guud oo qolo walba wajiga lagu qabsanayo qoladii ogol in dhulkoodii dala yinaado sida qolada ay mawjuuda doonaysa qoladii kale telefoon lagu xukumi karo qoladii military lagu xukumi karo qoladii waa dhici qoladii Itoobiya gudaha ku jirta la lahayn karo halka dagaal culus baa ka socda marka dagaalada security council-ka ka socda Soomaalidu bilowday dagaalka Itoobiya ku bilaabay qaawanada weerarka markay Soomaalidu guuleysatay ay soo taageen aqoonsiga nimankii la qarqarayaan qoladan heego bal ilaahay ku soo koobi lahaa ugu salaamaya waxa ay ilaahay soo dhaw warka haysa inoo duumar hadaan warka haysa ay soo qaban karto Itoobiya aan ninkii koranka uu ka walaacay mu tagin waasaas waxay wadaan inay ku Itoobiya ka hergeysa joogaydeen Loo mayro oo suudad loo geliyo qolada wixii kala soo galaya soo galeen oo suudad loo geliyo oo loo mayro oo aan ay raadaan nimankana aqoonsiga soo aad sabay ka yimaade horta heega taasay wada wax aqoonsiga oo Itoobiya haysana ma jiro sida ninka garaadka uu sheegay waxa weeye reer walba sidii meel walba lagu tagi lahaa Itoobiya haya ilaa ki calanka Soomaaliya sitay ayaa leen wada hadalsiiya Itoobiya waxba uma diidan hana rarte bal ka warama marsa dul hawiye Itoobiya iska socda soo galay waa kan karkariye assalamu alaykum wa salaam war soo gaaray oo rarii oo waa weeyaan hadaan fariiqaa ku helay waxaan kuuri inta horta hawar jale febriine geela haday laakiin horta markuu hadii halka fadhi lahayd umada Soomaaliyeed oran lahayd hawar jale geela haday laakiin reer Benin oo awalba abkaas ka ku filcina oo professional ku aha oo dee cid walba waxba lagu yara intaa yaa ayaa baasha maanta sanaa ka istigay marka buraadna waa taqanayo waa meeshooda maxajire marka halkaas soo fariisto waxaad arkaysaa inaan yaxjax yani xataa liqliqo kan kama ku burunta colaado kala malaqiyoodo wallahi inaan la biyoon xataa in ma idahdo en kaas bal cidda uu reerku yahay ka waran siyaasiga uu yooday uu yahay aad kam feesha ee meel ba qabsi bal kan ku hoggaanka uu yahay ka waran ummada laakiin waxa soo dhaqba waxa quraan boqol walaal isku fogsaday maanta haddii aaladda u fadhidid oo aad leedahay warnama kala taqaanana kala reeba war siyaasaan u kala nahay war magacan aabi aad nugu sidoo bari ilaa galbeed buu yaala magac dee lagu maartay la shaabadeeyo oo
سمعتي سيدي النمذج الشيخي شريف بولي وكتكا توتا وشغل سجي جيل يعني ولبي حلي جيل صوت عميل جوبا 2024 لا اله الا الله محمد رسول الله يا بالمنتاليتي لايك بعقل المسي يا لا ايا حتى لما الاسبوع هي واحد مسيح واحد ليان ايا هو هذا البيت واحد مين نيكا احمد سمتر بابا دمي وجاك يكسوري وفالوري ودستاكر ويال ودستاكر فالوري وشمال سيدي وحماشه كتحيه وانكسو لفهم وايو انت يا احمد سمتر وفالو صغا وحكى له ربوي على هذا كمان انا احمد باي نوشي اي ممكن ينور يا سنه ورب حين ما احنا لكن احمد باك المدي هي يكو حبونا ايه كاني قدم كان كاسام كوشي لاكوشي لادينا قدم كلاباتنا ليش لان لان او الا يخيال كوشيرو الا قول فاكتور من احمد كوشيكي ولا من احمد كوشيكي ولا من احمد كوشيكي ولا من احمد كوشيكي وعويان دو وان ديت او لاش فاليا وكان بين وحي اركين سودانو مركا مامو كالكالبوريتشين ايو فيلس كالكالبوريتشين ايو كو عاس عاس ماركت لك ميل بالا لغاية شكا نو ديبا وادت كالا الاليو لقلنا دلسيو اما ها لقلنا ايهاي وحاس نو ديبا دولدو ديبا dowladaha adduunka ee waxa u dhiibaan passwordadan iyo nuclearkan iyo hubabka iyo sigaadka loo dhiibaa laakiin inagu waxaan kala wareejisanaa suudaan hebel la ilaali ka kanana ilaali intaas uu lacag qaata bishintaas loo tuura kale bilood baa loo tuura kala basnood baa loo qadimaa waxa kaloo ayaa la kala wareejisaa kuwii waxaa qaadanayay 3-30 sanadood baa la yidhi maanta oo baantay rubaanay man to good kedi be a song galay oo maxaa dhacay ma ira qabsanaya ee wax weyn xisiga baan ugu soo noqonaya xisiga baa maxaa looga arraya ila xisiga madaxweynaha buu ka shaqeeyay jiro uu yaqaanayo nin cusub maahe feelashu yaqaana adeeg finki ee wax jiray loo jiray iskaashiniger uu metel jiray ee diyadi ee terminal wambu محمد وعينك وحسن الشيخ ورمي حسن الشيخ اي شيء يقول سعودين يروا كم قوة يستطيع عيش كرسلو هذا يقول مشخوف لنسا يو اريقا حد ما هذا عيسا اي حسن الشيخ ان انت ميا لك قرسة لي لا اله مرقب بذات كينو وذات كسي الله الله حضو ان وحا لقلي كان بين كاسا لقلي وحا لقي توبيا لتقيا محال ايبنيا dere aan kareen laga aan kareen adeero ada ku haystay waxa jira uleel guuleed meed ka hanbal waa an xaal lagu soo ururiyay kuwii deganaad ee magaaladeena Hargeysa ayaa raisla loo geeyay suudalba loo geliyay salaalaya waa nimankii madaxda hay'ad sababka yimi korankiina uu walaacay mu tagin may waa loo keenay qaar kuwaba ma kuwa ku soo dhaweeyay ba warkuu aad soo fresh ah laakiin iyo hore loo aray aya la keenay meesha waa business weeyaan adey ay soo kireenayo caadi lacag baa la keenay soo nimanki ingiriiska ayaa how can we finish ka ayaa oranayay ee adreen fan di keenay ee aan wargii 2 million aan helin soo argeeso mu soo shaqadii hada waa ingiriis ayaa faala ka ayaa ayaa soo shaqadii naxam oo yiri ma u soo xiraan inaadan
نبرتن دان شريط كا برلمان كان يجينينا إبرام الشركة يتعوصينينا مرقصة مالتا خميس تيئي لوغو تلقلو بدكا اتشني بيجينا دكا عركان عما مالمحا كارتيييه إيو دكا بساكين تيو أفريكيو أي مرقصة هاو بيبيين أي لوغو صوبيجا يا وأقول وراني شهد من عيساني كير كير تشكي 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 أمس لا يكون عليه هاي الورنتة مايا مغاشا واشناتن الكوسم كيك الشغيسة وحوية واسلامها اعتراف فيه الشغيسة وانا عسب يدا اي تاقير سنتي وكير كير اسلامها كير تذكر ارتسال سلوك فلقرية يا لك فلقرية مالك هرقيتك يوجد بسيكا ردك هير هير هنا لندن هل كلا لسكو فلقرية عند عديقة ياكو هل كلا ينلتشو غاندي نعم مالك هديو نمالك هسي كامبين عدك بيقلين وحانا كسو دقاتشي عدك وابحويري عبدعان لبال ليد هاي بحويري عماد طولي عدك كينين الديارت دي مالك السيد كلو قرعي عبدعان لبال ليد عرم حانا ما نعم عدك ومحاري على سوكي عشو عدك بادي محاوين لغاقري سوكي وحي وقادين إما حسي سوكي سيستم كسبدر أيوه شد هي صوت الصنادق إذا قلنا واحد يكون مشغول صناعي كر حاكي حورك على حور أول تي أنا فاعل وعلى إريتك وعن إريتك هو اللي بيطلع كعكم مشغول هاي بالبر هاي بالعيسى ومتى بينا نصية ما مايا ما متى عيسى شيء سوى مايا كي يعرف فكرة أحد حلوه بوحلو طورة على كل حال أيوه حور أولا أيوة شابر جلا أيوة جرحت أيوة عربة أيوة سمرانة ويعودي أردن أيها استبس على هنوش على شنوش إثيوبيان تجينا وحنا داعي دانا وحنا بعماية وحنا أركي نكي حسن الشيخ وهذا الكيسي خيار تجاعي بدليل أو في مركز الأجو حسن الشيخ من سوماليا قاربه وحكليه سوماليا إثيوبيا ولي تقال باكا سعودا ولي تقال سومالي إيتوبيا كسعودا مجرتو واني قوكو إلا حدا واني قوكو إلا حدا قيمي حقر آدن إيه إنجريس كتقال باكا سعودا فريق إيه إنجريس كا فريق حقر آدن ليه آدن إنجريس كا سيس فائر باكا دعي مير هشين وحبت شوشينو باكا دعلا عدي مركا ولي أي تايم إيه حقر آدن إيه محالا إلا حدا إنجريس كو أيش كون فريق معقل ما وحاسي معقل ما وامية سوماليا إيتوبيا تقال كيدي والغو خلاص كاري سوماليا والغا كاري والبابلي واتي حتى إني كان سوى إيتوبيا واكن تلكا جيتشوغا واكن كخيب خيبيي واكن ديارضا حكو كيني مرقين ما دا يوتوبر دا إيقل سوماليا إيتوبيا ولي وأكتف تقال كود وار أكتف ماها وبنت كدايا قف اربد بعد دراه عرضه قف كبيرسونال كا دباته اسكا اسكا تا من عاد كا تا انه كوكو بلغريو ودن كما يوم مدى يتو بي حد شغل عيري سدا امدها جله اي جبوتي جا اي يو كينيا حدي اي سورا عيسو صومالي لو وروبا انت اي وروبا هي لكن تو بي يدو حي تري اكلو كخني كعيدين ما أنت ينبا ناو ينبا واي توبي ساولة يتوبي وحارتين عن سومالو دادا حين يتوبي وحارتين عن سومالو ستحي صد الصنوات اي خبائر اسكو هايستان مركاو دوي مرسين ايسا عدان قبر يرو اسكو قرح قنو اسكن عسا اينا بزي حاكيد واسكو يرى قبطايا واسكو يرى تخاط خوتي مركاو عويان عدي كي يشو مركاو سومالو ما أنت تتوبي حق مولا دا حين
حق مولده إني سومالي قياس سطو أو البربرقر سطو أو بلوحار سطو مولده حق ها حق مولده وايو ومد مركع عيش نرانو ويدو أي خير نمد وديد نمد وديد عيوان يكون بيان ما تشيني سايد كستمو كفر فرينيسا يكون بيان قوة وتتسوك أو دل بانسوكي جري أو ميلي ببتغيان واركوة آن أبي يسر آن سوكي سوكي أي كفر فرينيسا كان يعني الحوين قمدا مركز كرام الله رعي والله كرامين هذا كرام الله هاي نو كرام مركز أورت إثيوبيا حق بيوليه إن الصومالي ولاقة صومالي حق مولاه هاي إن إسكيعليان أو إلى هذا نو ها صومالي تد نولتيان تد مريت تد نول ده كتير أوكي هذه هي ما كارفان ده كتير أو ديدن أو كله هذا اللي مرة ينا ده كان إسكتوية أو ديدن كواس محينو قبكرنا وحين قبكرنا نخوين بيش كما دورو دالكو بهارك شباب بين سمينينا هرقيسين وقرحينينا مبرعا قرحيسا مجالدو دباسا قرحيسا مسلمين بين نغلنا قرخين ولبحينا بغم بين سكوحينا وعاس خطف بعد عاية كتاب بيو موفي عانتاي مايا هن هرقيسين موفي عانتاي مايا إنا قرعاتي موفي عانتاي مايا عرب موفي عانتاي مايا marka wuxuu dhameeyay waa kaaraa niman campaign u taagan maaha niman ayagu diyaar u ah maaha diga hirsi ha diga hirsi waqti waa saaciidi haduu waqti uu yimaado diga hirsi haduu maanta joog lahaa cidii uu ku tagaalabna wajigu sida muuqatay dadba ororaya hirsi iyo habar jaalana ma jaalahay een habar walla uu ka soo horjeeda muusuf muusu wax ka yiri siyaayno wax ka sheegay een aramna gabadh buu ka xiray waxa aqal ma ahay kuwii cunay dalka ee baabiyay ee faraha diiga la galay ee madaxa diiga la galay ee milka kumanaanka ku naftooda cunay ee hantida cunay ayaa haddana hadhicin hadjabin hadhicin hadjabin la leeyahay wuxuu xirsi markaa isagu dabi kara anaa xad lagu sheegayaynaan iyaga سيراي وعايد مو عايد وحاول بشيرين حاول سني ما ببيب بشيرين موسو كا كا ماجي الموسو تشو جابوني يا وشيرين هالكي كمان لأنه عربنا هو على لب بلاد ما هو شو خدم يكران بلاد هو خطوك قبل هذا خدم ده خلاص كي هو خبر كلا وحري كلا دم ما واحد سنة واحد أقل سوي ما دو أول إذا هذا غير ما وتو أروح أسي ما تنسين لكي سي مبتاقني نيكن قسل عياد وغضبتا إيه بنانك كانو هاد برانيكو سرواك الدعوان وصوح روحو حتى قالمو وطامعان والبا كلمية أما الرومان شيئين أما يتوبيان اعتراف صحيح مادين أما جناك كان أما خانيسينك كانين وإتال كود وقوة إلا ريالي يقولوا أدور ريسي ريالة فيها لماذا أبوها انتين أبدا وكاما تكارفا ninkii dalka baabiinay uu raacay markaa muxuu u raacay interestkiisu u raacay inaad fahantaan weeyaan yaani ma xayawaan inaad fahantaan weeyaan warragani ma dantooda ma danahooda ayuu baa u fikirayaan waxa la isku haystaana waa islaanta waa heen fadhida iyo burcada suuqa ay wadacwadacda burca fadhida iyo cashuurta yar inay warshadana mas ma lihinin beerana ma soo saartaan wax allaale wax laga dalka laga soo saaro ma jirtee waa wax weyaan dekeda yar ee la qariirayo ee cashuurta dadka laga qaadayo iyo islaanta bacadka fadhida ma wax kale meesha ku hayna waa maya
marka ragga isku haystana waa liiska inta taagan maanta qoomiye oo 33 sanadood shaqaysay ayaa qabqay in laga bedelo 33 system kale oo meesha yimaado horta inay rifaano weeyaan taasan ka lahay waxaan arkay isaguna gudmid xildhibaanyo aad iyo aad baan iska miskiin oo low sahlo qolaha hadda meelaha qaarkood ku heli lahaa sarbadahan Mauritania ka iibi lahaa ninkan siihaya ama magafaa waa guruuji ninkaas adigas oo ka yaabay wuxuu ku leeyahay madaxweyne horta anigu wadani baan ahaa markii horena beenta iyo propagandana iyo wakii cali duurduur soo dhiibay lahaa cirka aynu dhigano efoneeyo iminkana wuxuu yidhi madaxweyne ninkan inakaahin wasiir haaya cabdiraxmaan ciro ayuu noqday mid kale usoo bedel waxa uu jawaabay buuri xaq buu leeyahay inuu sidaa u baaqo u yaado xasaaniyada halaga qaado linta hala siiyo ha xaq buu leeyahay waayo ninkale guruuje mid qiima le ma yahay waa maya intaas oo nin oo xildhibaana baa jira oo sharaftoodii dadnimadoodii ilaashanaya oo iska aamusan oo arkaya waxaan inaana waxba lagu isagu ma xildhibaan baa ma wuxuu ka shaqeeyaa maxaa la yihahdaa muuseyi gruubkiisa ma wadaniba ma wasiira ma shaksi caadiya wuxuu uu maqlayoon guruuja waa mujaahid adag mujaahidn hadduu fahmi lahaa u aqoon lahaada aqoontiisu ay ase marsiidabani o aqoonta iyo caqligu haddaana iskaabin horta aqoon ma jirto meesha aqoon aan practical ahayna aqoon ma aha soomaalidu waxay iskaga khaldan in jaamacadaha laga soo wada baxaya jaamacadan practicalahayna jaamacad maaha aqoon aan maskax ku raaco maskax lifaaqayn oo aanay kabayn aqoon ma aha marka ninka waxaa batalagsanaya buuri baa u jawaabay oo yidhi linta aynu siino buuri ma xaq ma u leeya ha oo waayo dee buuri wuxuu u jawaabaa kuwa uu arko inay bila akhlaaq yihiin oo ay lagu shaqaystay oo ay si walba maanta kaarka looga gubay maalintii soo jeestaan farta ugu yaree wax doonuu ku odhanaya anigu waan odhan lahaa markaan arko qof xadkiisii ka tallaabay oo wax aan macquul ahayn inta aan u diray uu ka shaqeeyey oo maalinta dambe usoo jeestay isaga iyo waalidkii iyo wuxuu dhalay iyo wacasa wanta saa usoo qabtana war hoskaala yaas moodte nedel iyo nedel ku dhalay shalay tolomiyaana xaarka walaaqeedaas halkaa waxaan anu ku xishooday adigu aaday odhanay ma maanta adigu soo jeesanaysa toofaaryo adduunka o dhan baa iska caykaasa ninka marka igu mucaaridka ah oo aan arkayena khaldanahay ee khaladkaygii sheegaya ee aan markan wax u tuuranaya not me yihahda orya anigii waa taa igu keentay ora waxaan hayaaba waa lacag orana wax ku siinaya miskiin iyo cagaxun oraya karkariya ora caga dhigo waa ninno waan u qiraya waa nin jira abahaya arkaa gabcon waxa weeyaan waan ogahaydeena khaladkan ku jire wiila fahmay marka qofkaas waa qof mo adeeg waana qof aan ku xisaabtamayo oo britol inta ku tago oraya warinaadu waa khaldanaa waa caynkaasoo iyo bixi maanta oo raganimo si raganimo ale aan ugu tegiyo laakiin markaan khaladka ku jiro ee aan dalka iyo dadka iyo ummadda aan baabiinayo nacas iska ahay oo ninka igu sacabatuma ee ii burburiya ee kiciya believe me hadduu igu soo jeesto madaxan ka qaraacaya waa filosofiga bilaaadanka dareenka bilaaadankaada ku jiraba waayo qof kastoo khalad galaa wuu ogyahay inuu khaldan yahay laakiin wuxuu ku guuleystaa marka uu arko in la support gareeyey hadduu arko qofka inuu khaldan yahay oo la qabtana waxa weeyaan wuu joogsada meel baan ku tusayaa record meesha yaala muuse biixi cabdi xildeeg madaxweynaha mustaqbalka soo socda waxaan wuxuu yidhi aniga ogu yidhi skelli hor ilaahayaba waxaa la yidhaahdaa muuse waxaasuu samaynaya muuse waa nin adag markaasaan waxaa la yidhaahdaa waryaahe waryo taaba miyaad ku heegti markaasaan ku eega
مركز مركز هذا ولا واسبيشيا تكينو هذا لا وفي السؤال يسألوا الشيء جيا مركز وحيدين وحنا أبا يوري نكهي شعبية أو توايو هو خاض يسحبه ويقص عبني ورطيب وهو ذاتك انت سوفر يستين سلادين تيني يما نقمد تيني يو نيك صلي والدك فوق موسى لابا حد كرينو موسى والوحبا يالي مايو موسى وهاتو نيك عليم كفول لان شاقين محطم الهد هو المقرح اللعين بابا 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 مركب ومحي واقب يالك محوا محي على اداء سكوب ليبي marka muusan raka wakaadiga marka horta waxyaabo noocaasna waa iska jira ee ninka ee riyaalo guruujana waa aan tan baqos walaahi wax ma dhaamo ee ninka riyaalo ay duurdu ee laha taayirada dameradii burco miya lagu xiro si ay istamniga loo waayay ee ninka wax ma dhaamo nimaka abar jaalana waxa weeyaan runtii ee gina dhacay إذ مجحي حضرتش علو آد يا آد دود عينيين هذي إنا دمير ليهين في كلي نوالو مانت دمير ليه أو سياسيا قردينو كهان لو بقرحان تحي يو والله بلا واح قرحان ما ويرادكتي حدنا إنا لسكمو سو أو أدليس مجحان حضرتش علي وين إقود رسكاليو ee taasna waata ninki ilka caasay oo isaguna farxsan oo isbiga in dariyar in waxa weyn ee falki faysa ayaan la socda ee horta abar jacno waxay noqotay doorkan wixii ku loo jiray abareeri shilo jiray waa haro ee dhacba laga darsada waa loo soo shaqeeyay yaa waa kaama bukur ninki mirkeena nin iskaba qada nin iminka waxaad aragtaa faysa cali waraaqe ilaa ciida galu ka soo quustay waa laga kaxaystay waa kii oo jiray anigu garxagsmeeye anigu seeqamihii aata kama shaqeeyo darigii dambena waa kii yidhi reerkeygii waa du ayadu soo dhacdeen doodanayo bababa maalin walba reer baa la casuumaya hadda wuxuu arkay timir xalaal taala niman halkana oo degaankoodiina dabti geliyey oo abar jeclo la yidhaahdo oo qarar aan loo dirsan iska difaacay mar macawisle iska samaystay dhinaca urura ka sameeyey dhinaca inaa muuse biixis laga ololeynaya waxa weeyaan maasha allah waryaal ahayd gobolnimankii abar jeclo oo la odhan jiray abar jeclo ma kala hado abar jeclo khalad iyo sax waa isuur cali ayaa maanta leeyahay alle cadow jawaab ka gurtay biyaashu warwaa maxay gaari waa dhacayo haye waxaan xasuustaa sheekh baawa ayaan berigan iskuul ku jiray boarding ka sheekh ayaa geel ba habeenkii la mari jiray state habeenimo dowga hubayo qunuc markaas geelaas ka daata ayaa waana intaan dawadooyinka waxa la sameeyay ayaa geel markuu ka daato ayaa anaguna ardayda ayarray waxa ku jira boardingkaanu hayn waa geer neef baaga hilibna ma cunno neefkaa dhintay ee dhacaya ee jajabay ayaa loo daadegi jiray hoosta waxaa degan reeraha degan ciise muuse reerahan seeqani jiray qabama markuusa awshi tobanba kura dee mahal neefba toban baa daadanaya ila waa habeeno haddaa marmarba waxaa la sameeyaa niman maafiyeele beriga lama aqoone ayaa buurta sii gelaya geelu waa kun xalaad waa laba kun oo xalaad saacad bay soconaya waxayna soo agmarayaan iskuulka gelayaa wada waa la socodsiina jirjiree bahraaka gelaya dawga markay marayaan buunba la didinaya geelowgay ka daateen bilandan baanu hilib cunnaa geela nin iskaba qada iminka waa nimankii abar jecle ee libaaxyada loo jiray mucaankan dowgaa sheekhbay ka wada daatay warkaa ilaa iyo kartoonka yaree dhacay ee faysal cali waraagu waa markii ugu horreysay ayaa uu yidhi waa meeshaana ka dillaacday ya uu ka qaatay oo ku soo socdo cid waliba wuu soo shaqo tagtay hadda u furso cid waliba wuu soo sababtuna waxa weeyaan dee gurigoodii bay gubeen
شار كود بيجلين أيجي بعد سياسيين تودي بابا عادي درنين تودي بابا عادي إيه وقوة توقة توقة على وقت على غير يكسخون أيوه مني عروس عضاد مجرتو سلادين تودي وقوة خمر كهيبين أي قارقود برات كيا إلى دير دحيارة إلى دير كتيرة بركة وحاس قدمي غير كي دما إكرامة هي شرف طلعها حتى كوي كوي نورا وعمسين هذا فرصه إلى العامستان معه وهي هذا كعامستان أنا على هالرجع الكيوين وأنا سأتي كعامستان وأنا بري على روي ذن وروي ذن هو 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 قاس هو إيدا يدا وقاسي نحن نبي نقول ماشينا هذا يقول والله معه وبنقصه نين أنا حضر بري هو برتي وبرتينا وحمسيسه وعوين ورحدي عين شعبين ولا إسكعبين وهو أنتن أسوق استن إمي قواتها عدوى البائد سوفرة تيسانيسا وقالوا إدى إدعي أيك واحد مجعين استعمالية إلك عسا استعمالية إنا مراد با استعمالية هرف با استعمالية وريوني ميو ميو مخد سلاو يجب محسو مالوح دا أنا بك سبحانيستا أنا قو أباه للإنتان أباه ناديسا أنا قو أوه عبر يونست للإنتان عبر يونست للإنتان كل حاجس كل الإنتان على هاي إنا صوبو إنا عينقو إنا هنا أروح المحي آيو أو أبما أيوم بسلاي دي إيقا أو أبا دي قسي جرد فيما سبحانه يا عدو وريا كل أبا خاسي ترمبا مركان ما يهو وحان لاحب أنا سبت بعدينو وأنا سكبت بعدين أنا كلمة حقا ونشيغينا وحنا نخبرها بينا نو كان قريه كلابا عينا نقولن نو نكستبا قريه سهرنا بي فيو عينا كنت ينو بشاركين عينا كنت ينو أبتيدين عينا كنت ينو تلكين عينا كنت ينو وانا ما كان للبهانتي لو قدو ذا واديقا عركية هذا الكودة وناقو ذا واديقا عركية إنا حتى نلقو مشغولين واديقا عركية كلمة دي خلاص خلاص وين ماتي إنا قونا سبح يصدن سنوات بمجاهد جاهد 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 لينها يعني إيقو حين السلاء عينو فكرين كتوسيا إنا ما كان ننتي السلاء عينو كم يحاركي سوكا يسوى تورون بهم كان يسوى توريا وانا قتك أبلايو إنا ما دي خلاص يدا وقوة تحانك كريا ميان مغشي خلاص تنبي ميان مغشي كتنبي ميان أردت من على علي ميان أردت إسلام كلو على علي يا ربي متقال لا لا ما قصدي وعن كنا دينه وما توفق شبيرنا ما نبعد الحقوق هاي ساعة فوق الشخص يا ربي واحد قدم على بكوس وحي إلى 20 بدني ما دولا شرفته لو أه إن أنا عرمته ذا حنون أنا كبير قف كم بلا عادن كأنا إن إلى 60 واحد الفيس متكوف في عن وعين المها جمرك عاد وبرشدي ساعة قونتي سددني ما دي ساعة جديد مرك عادي كنا ميل بعد لو ميل بس سارتي بيشن كذي تدني ما رادي هذي لكن عاد سعي عاد بابيسي أروح نوشة تبى واد بابيسي على كل حال ما أنت ميل حب مريسا معارض ما حيدو أو ما أنت ده ماش وحبكم ما حيدو وين خلصا من إلى هاي تيرة هذا وين مكان تاني لكن ما أنت رجع سي إم إل هذا كمية وحدي أروح إن الشعب كأنت سوق عالان درباحان كنقرطان فروض كتير كهلال كنقرطان لا أنا لا هذا شعب كناعي هكا فديان لين لما حين سمعنا وعكاسة وقوة ما تا يعني عندنا روح مختصية حتى أني ما كوري إني كلام كله حري اسمان دولاريو يعني بروسيجيسا مركولي هاي إنما إيه تعلم يا وحلمي تاي نكي سيريا كدي كوبا بيرجع كدي يعني عروس تلي أي ري هذين يا معلن وين وين سيريا إلا أنت وحالت بتجليه مركو لبتش تي كسيه لبعلا كسيه أيوة عيري ما أنت رسبت جديد بالي التحامل كله يا عين كنا ما حين وصلنا دين ما هو كمية كمية دين سموسة وحبوت ليا تكيبوت ليا وهذا مركز سعودي بقول حبنا شكله أدي وهو توان وجري على الحساء عنده ترجع يقول لي عروه يقول لي وأنا عروه في الساحل أنا واحد في القرية يعني قايد ما هيجي أكلا أي أستيرية را أو نفط الله صاري أي نجد داعي كلمة عيري كلمة كلمة عيري تبع إيدي منايا
أروح هذا كل مني مرت خارج كل يوم حكى لبعض وبعد واحد ما كله ليدر لمن ما هجان ما نين كوريا بتد كذي يقول هذا لو عيني أنت برا فوري وراني كذي مبني عليك الله وواي هاي كيف بس مرة شيء بس سواق واحد حبته سكنيك مرة واحد يدي مبني وليه ده في العلو أنا بلدت كسيء والله حظ لي معلوم وبيدك أجا على كل حال اسم الله أنت نشيد ولا موسى اسمه ولا عرا لاما ولا عدل أنت ده كان يعني عقل وده كل شيء وكلمة حقها عن شوي من وعن يفكرين ويانا ودش قوبنا وسطح يسطح وصنو دسنو دكوك عيار ماها خيالي بين يمتفقت بين كتشرنا من روشي نما سلاسي نقارنا رفرندم دنبه وين نقال الله اه ما بين بين سيو ودنا بسيو ودشوشينا تاس اي مرخي لو تعيي باشن مين سيو ودنا وحبين اي قادم ميسو الله ما بلغت نكي تيجي يا اسكتك مركا اللي هو مكسي سعنا وسيجتكينا اوه مكتك نبيه لكن انت نتورع عشان نتورع له وبين ترجل هديش لها سيو ودشت لكن وحلوت بير بين رينيو إلا عصبينوسيو أولا يا هذا وإن غالك وحنكو عنك ميشن دادك تيوغو أودامي تبدال خمية ومدام ودران بانكو عنك إنتا سافسو قبيني ساك الله خير أدش آد فضو ما أصنت وكا كركريني لو كركري ما شاء الله مركا ساكا وحنكو سو قبيني لما كان غير بنيني توك تاهاي لما كان بكر أحمدي توك تاهاي ينتو ده جيلو ده سكو ريتشيني إلى هبل باق أبتدي درايو عيتها سبدي ذكاري سماها لما كان دول بانتنا وحن لها هدي أي شرتو لما كان بكر عبد الله السلام بدو أو إذا كنا جيل خول يسي لما كنا لما كانوا ما عملوا ما لما كانوا وابورن وقرن سا نكلف تجي صبورنها لما كا استجع لي إذا كنا جيلو ده oo yaan noqon een maaha khald lagu saxay khald ma garanaysa intaas ay rusak ku soo gabagabeenayna taruushkeena dewa ka soo qaban waayay jisa kala khair intaas aan ku soo gabagabeenayna sayay nabiga